ٻنيءَ تائين چڪر ڏئي اچون. الائي ڏينهن ٿيا آهن ٻنيءَ چڪر هڻڻا. السلام عليڪم. يار هي جواب ئي نٿو ڏي. ڇا ٿيو اٿس؟ الائي طبيعت خراب اٿس. محمد علي ڇا ٿيو اٿئي؟ پريشان لڳو پيو آهين. الائي ڇا ٿيو اٿس؟ ڳالهائي نٿو. پڇو نه مسئلو ڇا آهي؟ هوٽل تي کير ڦٽي ويو اٿئي ڇا؟ تون ڳالهائين ئي نٿو. ڏي خبر ڀلا. ڏي خبر ڀلا تدو وڙهيو ٿي مسئلو ڇا آهي؟ ته پوء بهاري مان باٺو کڻي ڳولهي ڪو وهائي ڪري چانس وٺي چانس. يار ڳالهائين ڇو نٿو مسئلو ڇا آهي توساڻ؟ ڀلا ڳالهه ڪر ته ڀلا گهر واري وڙهي ٿي يا. ڀلا گهر واري وڙهي ٿي ڇا آهي مسئلو ڳالهائين ڇو نٿو؟ اسان ٻنيء تي پيا وڃون، اسان پريشان ٿي ويا آهيون، ڪا ڳالهه ڪر جيڪو آ ته اسان تنهنجو مسئلو حل ڪيون. يار ڳالهائي نٿو، مسئلو الائي ڪهڙو اٿس، سمجهه ۾ ئي نٿو اچي. ڏسي ته خبر رستو حل ڪيون ني، ڏسي ئي ڪانه ٿو ڪو. ڏسي نٿو، ها ڏسين ڇو نٿو؟ ڪا به ڳالهه نه آهي سر، مان روزو روز اهڙي شڪل منهنجي ٿي وئي آهي. ٿڪ the روزي ڪري اهڙي شڪل ڪئي بيٺو آهيان. اسان جيڪو آهي روزو رکي مان کي به روزو آهي چڱو جيڪو آهي گهمندو ٿو وتان. اسان ٻنين جا ڪم ڪندا ٿا وتون، واٽرن جون کاٽيون ٿا روزي سان ڪيون، سڄو ڏينهن واندو آهيان. ته به توکي روزي ۾ اهڙي جڳهه ذڪر ڪري ڇڏي ٿي. يار ڪو به مسئلو ناهي گهر ٿو ويهان ته نلڪو ٿو سامهون ڏسان اڃ به ڏاڍي لڳي آ پهريون روزو آ بجلي به ڪونهي ڪا ٻاهر واک جي لاء مان ٻاهر ويهي رهيو آهيان بس اهو ئي مسئلو آ ته تڪليف به ڏاڍي آ پاڻي جي ٻاهر ويهي رهيان نلڪو ئي نه ڏسندم تڏهن ٻاهر ته ويهي رهيو آهيان. هلو يار هلو وڃو يار اسان پنهنجو ڪم ڪيو جان ڇڏيو ٻئي لاء پريشان ڪري ڇڏيو.